من از شب که زهر است بکامم، وای از آن مشت ستمگر که بکوبیده دهانم. نیز غمخوار مرا در همه دنیا که بنازم، چی بگیریم چی بخندم، چی بمیرم چی بمانم. من نه آن بید ضعیفم که زهر باد بلرزد، دخت افغانم و برجاست که دایم بفغانم. یاد آن روز گرامی که قفس را بشکافم، سر برون آرم از این عزلت و مستانه بخوانم. همه ناکامی و حسرت که حبس ساده همون بباید به دهانم. دانم ای دل که بهاران بود و موسم عشرت، من پربسته چی سازم که پریدن نتوانم. که چی دیست خموشم نرود نغمه زیادم، زان که هر لحظه به نجوا سخن از دل برمانم. من نه آن بید ضعیفم که زهر باد بلرزد، دخت افغانم و برجاست که دایم بفغانم. یاد آن روز گرامی که قفس را بشکافم، سر برون آرم از این عزلت و مستانه بخوانم. من نه آن بید ضعیفم که زهر باد بلرزد، دخت افغانم و برجاست که دایم بفغانم. یاد آن به نام خدای که جان آفرید، سخن گفتن اندر زبان آفرید. خداوند بخشنده دستگیر، کریم خطا بخش پوزش پذیر. هموطنان عزیزم، پناهجویان، پناهندگان، مهاجرین، صمیمانه ترین سلامای ما را از طریق رادیو ندای مهاجر و پناهنده از استودیوی کلیمکس پذیرا باشین. امروز چهارشنبه اول جولای 2016 در یک برنامه یک ساعته در خدمت شما هستیم تا جای توانایی ما بتانیم که معلومات درباره قوانین پناهندگی و مهاجرت خدمت شما عزیزان پیشکش کنیم. هموطنان عزیز، من مفتخر هستم، من احمد آرش همتی افتخار دارم که امروز همراه خود همکارای خود آقای کاظم رویش رئیس اتحادیه افغانای مقیم یونان، آقای آزادی استاد آزادی را در برنامه به خود داریم. همچنان طبق وعده‌ای که در صفحه فیسبوک اتحادیه افغانای مقیم یونان با شما داشتیم، خانم کاترینا کیتی را همراه خود در استودیو داریم. ایشان در بخش اطلاع رسانی دفتر UNHCR سازمان ملل متحد در امور پناهندگان با ما خواهد بود تا سوالات ما را راجع به برنامه جدید ثبت نام پناهندگی در یونان مطرح خواهیم کرد با ایشان. امیدوار هستم که در این یک ساعت همراه ما باشید و بتانیم تا جایی که در حد ما گنجایش میتد سوالاتتان را پاسخگو باشیم.
میریم یک موسیقی کوتاه میشنویم، برمیگردیم با خانم کیتیدی صحبت خواهیم کرد در برنامه. برگشتیم با استودیو. خانم کیتیدی رو اینجا برای خود داریم، همراهشون گفتگو رو آغاز میکنیم. البته گفتگو به زبان یونانی خواهد بود و ما براتون در حد توانای خود کار ترجمه را انجام خواهم داد. ناگفته نباید گذاشت که هموطنان عزیز شما به طور زنده و مستقیم میتونین از طریق صفحه فیسبوک اتحادیه افغانای مقیم یونان و همچنین از طریق صفحه فیسبوک فوروم سوالاتتان با ما مطرح سازید و در حد توانایی پاسخگو خواهیم بود. Κυρία Κιτίδη, καλώς ήρθατε στην εκπομπή μας. Καταρχάς, στην αρχή να μας πείτε ποια είστε και τι δουλειά κάνετε. Καλησπέρα, ευχαριστώ πολύ για την πρόσκληση. Δουλεύω στον τομέα ενημέρωσης της ΥΠΑ της Αρμοστίας του ΟΗΕ για τους πρόσφυγες και ο οργανισμός μας στηρίζει την υπηρεσία ασύλου, ο οποίος είναι ο βασικός φορέας που θα αναλάβει τη διεκπεραίωση αυτής της διαδικασίας. مگه عصرتان بخیر. من کارمند سازمان ملل در امور پناهندگان هستم و بخشی که مربوط به ما میشه همین بخش ثبت نام جدید پناهندگان هست و مسئول همین کار هستم. Και καινούριο που θα ξεκινήσει από σήμερα, καινούριο project, πρόγραμμα για τις εγγραφές στο άσυλο, έχει ξεκινήσει από σήμερα ή όχι? Αν έχει ξεκινήσει, πώς έχει ξεκινήσει? Θα ξεκινήσει μέσα στις επόμενες ημέρες και πριν γίνει αυτό θα φροντίσουμε να ενημερωθούν όσο το δυνατόν περισσότερο όλοι οι πρόσφυγες που βρίσκονται σε όλα τα σημεία ανά την Ελλάδα. Θα υπάρχουν ομάδες που θα τους ενημερώνουν και προφορικά για τη διαδικασία, θα δίνουν φυλάδια σχετικά και θα βάλουν και αφήσεις, έτσι ώστε να μην υπάρχει κανένα πρόβλημα και ο καθένας να ξέρει πού θα πάει. میگه که سیستم جدید ثبت نام برای روزهای نزدیک شروع میشه و همکارای ما اونجا حتما اطلاع رسانی خواهد کرد برای پناهندگان در کمپ هایی که زندگی میکنن توسط برگاهی که اطلاعاتی هست برایشان. Δεν θα χρειαστεί να μετακινηθούν όλοι οι άνθρωποι. Η διαδικασία της προκαταγραφής θα γίνει σε συγκεκριμένα σημεία που θα ανακοινωθούν πολύ σύντομα και θα λειτουργήσουν ως κόμβοι. Όσοι μένουν σε αυτά τα σημεία, σε αυτούς τους καταβλισμούς, προφανώς θα μείνουν εκεί κατά τη διάρκεια της διαδικασίας. Για τους ανθρώπους που μένουν σε άλλες περιοχές, που δεν θα ανήκουν στους κόμβους όπου θα γίνει προκαταγραφή, θα υπάρχουν λεωφορεία που θα τους μεταφέρουν εκεί και θα τους πάνε μετά πίσω στο χώρο που μένουν.
και γι' αυτό θα ενημερωθούν οι άνθρωποι. میگه که ثبت نام در بعضی از مراکز خاص انجام خواهد شد و عزیزانی که در اون مراکز زندگی نمیکنن و در مراکز دیگه زندگی میکنن به توسط اتوبوس انتقال خواهد شد در مراکز ثبت نام و اونجا ثبت نام خواهد شد. احتیاج نیست که جابجا شوند کسی به خاطر ثبت نام از یک محل به محل دیگه خودشان. Είναι πολύ σημαντικό να πούμε ότι δεν χρειάζεται να υπάρχει καμία βιασύνη. Η διαδικασία αφορά όλους όσοι το επιθυμούν εθελοντικά. Σε περίπτωση που δεν έχει γίνει σαφές, πρέπει να εξηγήσουμε ότι είναι κάτι στο οποίο εθελοντικά μπορούν όλοι να συμμετέχουν, το οποίο είναι μια ελεύθερη διαδικασία, έτσι. Δεν είναι ισοδυναμή με κράτηση, ούτε οι άνθρωποι θα μπορούν να πάνε και να φύγουν ελεύθερα και κατά τη διάρκεια της προκαταγραφής. Θα γίνει λοιπόν για όλους, θα γίνει σε εθελοντική βάση και δεν υπάρχει καμία βιασύνη ούτε να μετακινηθούν οι άνθρωποι μόνοι τους από τον ένα καταβλισμό και να πάνε σε άλλον, ούτε να τρέξουν να φτάσουν στα λεωφορεία. میگه که مراحل ثبت نام کاملا داوطلبانه خواهد بود. هیچ کس را اجبار نمیکنه که شما باید به این حتما ثبت نام کنین. در ضمن هیچ کسی خودش سر خود بلند نمیشه از یک مرکز به یک مرکز دیگه برای ثبت نام. این ثبت نام انجام میشه توسط جایی که خود ما صورت میگیریم و هیچ احتیاج هم نیست که شما بدوین که حتما باید در اتوبوس برسین. کل چیز آماده شده برای در خدمت شما قرار میگیره. Θα ήθελα εδώ να σας ρωτήσω ότι ξέρουμε σε ποια σημεία θα γίνει αυτό το καταγραφή ή όχι. Αυτό θα ανακοινωθεί σε κάθε καταβλισμό ανάλογα με το αν θα γίνει εκεί ή αν θα γίνει σε άλλο μέρος. Δηλαδή θα ενημερωθούν οι άνθρωποι σε κάθε καταβλισμό για το αν πρέπει να μείνουν στο συγκεκριμένο μέρος ή να πάνε αλλού. Θα γίνει πάρα πολύ σύντομα αυτό. سوال اینجا بود که آیا مشخص شده که در کدام مراکز انجام خواهد شد این سروی یا نه؟ گفتن به زودی به اطلاع همه عزیزان رسانده میشه اونایی که در کمپا زندگی میکنن. Εδώ είναι άλλη μια ερώτηση για το αυτοί που μένουν εκτός του καταβλισμού, ας πούμε σε πολυτεχνείο, σε κάποια ξενοδοχεία. Πώς θα γίνει αυτή η καταγραφή? Είναι πάρα πολύ καλή ερώτηση, γιατί πρέπει να διευκρινίσουμε ότι η διαδικασία θα γίνει σε 3 φάσεις. Πρώτα, θα καταγραφούν οι άνθρωποι που μένουν στους καταβλισμούς. سوال من اینجا بود ازشان که اونایی که بدون از کمپا هستن بیرون در هتل یا در جای دیگه زندگی میکنن چطور خود ثبت نام شد؟ گفتن که بسیار سوال خوب است و حتما اونا همهشان ثبت نام میشه و همین قانون جابجایی صورت میره کنار ما میاریم برای ثبت نام. Σε δεύτερο επίπεδο, σε δεύτερη φάση, θα καταγραφούν αυτοί που μένουν σε ανεπίσημους καταβλισμούς. Θα πρέπει αυτοί θα μπορούν να συμμετέχουν στη διαδικασία μόνο εάν είναι πρόθυμοι να μετακινηθούν σε έναν επίσημο καταβλισμό. و این در مرحله ثبت نام مرحله دوم است ثبت نام که صورت گرفت برای کسایی که در خارج از کمپ‌ها زندگی میکنن اونا حتما منتقل خواهد شد به مرکز ثبت نام. Και σε τρίτο επίπεδο θα καταγραφούν οι άνθρωποι που μένουν σε ξενοδοχεία, διαμερίσματα ή σε άλλα κτίρια, σε πόλεις και χωριά. Αυτό περίπου θα γίνει στα μέσα Ιουλίου και για αυτούς θα ανοίξουν συγκεκριμένα κέντρα προκαταγραφής στην Αθήνα και τη Θεσσαλονίκη που θα λειτουργούν για συγκεκριμένο χρονικό διάστημα. میخوایم اصلاح کنم براتون بگم که در مرحله اول کسایی که در داخل همون مرکز زندگی میکنن ثبت نام خواهد شد. در مرحله دوم اونایی که در یک مرکز دیگه است منتقل میکنن اینجا برای ثبت نام و در مرحله سوم برای اونایی که خارج از کمپ و در هتل یا جای دیگه زندگی میکنن اونا انتقال خواهد شد برای ثبت نام و برای اونایی که در مرحله سوم است حدوداً در وسطای ماه جولای ثبت نام خواهد صورت گرفت. Για να καθησυχάσουμε τον κόσμο πρέπει να πούμε ότι η σειρά που θα καταγραφεί κάποιος μέσα σε όλη αυτή τη διαδικασία δεν έχει σημασία. Δηλαδή, αν θα καταγραφείς στις αρχές Ιουνίου ή στο τέλος Ιουλίου, δεν σημαίνει τίποτα για το πότε θα πάρεις τα 2 βασικά πράγματα που σου δίνει η διαδικασία. Το πρώτο είναι η κάρτα του ετούντος άσυλο, η οποία δίνεται κατευθείαν. Και το δεύτερο είναι ένα ραντεβού με την υπηρεσία ασύλου, το ραντεβού για την κανονική καταγραφή. Όμως میگه که اصلا این باید یاد داشته باشین که اصلا این مطرح نیست که شما اول ثبت نام شدین یا آخر یا وسط. شما یک کارت همونجا درخواست دریافت خواهید کرد و بستگی داره به تاریخ ورود شما به یونان. از روی تاریخ مصاحبهتان تعیین میشه.
Όμως το ραντεβού αυτό δεν θα δοθεί με βάση το πότε καταγράφει και ο καθένας, αλλά με βάση 3 άλλα κριτήρια. Την ημερομηνία που μπήκε στην Ελλάδα, τη γλώσσα που μιλάει και το αν θέλει να μπει στη διαδικασία του να ζητήσει άσυλο στην Ελλάδα, αν θέλει να μπει στη διαδικασία της μετεγκατάστασης ή της οικογενειακής επανένωσης. تاریخ زمان مصاحبتون از روی 3 دلیل تاریخ مشخص میشه. اول این که شما درخواست چه زبانی صحبت میکنین، دوم این که آیا از کدام کشور هستین، سوم این که آیا درخواست اقامت یونان کردین یا جابجایی به کشورهای دیگه اروپایی را، یا این که درخواست پیوند خانوادگی را دادین. Εδώ είναι η άλλη μια ερώτηση για αυτή την τρίτη κατηγορία. Οι Αφγανοί που δεν είναι στη τρίτη κατηγορία που είναι για το relocation, τι έχετε να πει, ότι υπάρχει περίπτωση να μπει Αφγανοί σε αυτή τη διαδικασία ή όχι? Για το relocation, για τη μετακατάσταση υπάρχουν συγκεκριμένες εθνικότητες, οι οποίες καθορίζονται με βάση τα στατιστικά στοιχεία σε ευρωπαϊκό επίπεδο. Συγκεκριμένα, συμμετέχουν κάποιες εθνικότητες, το ποσοστό αναγνώρισης των οποίων σε ευρωπαϊκό επίπεδο είναι άνω του 75%. Αυτές οι εθνικότητες μέχρι στιγμής δεν περιλαμβάνουν τους Αφγανούς. Η λίστα με τις εθνικότητες θα ανανεωθεί περίπου τον Ιούλιο, γιατί βασίζεται στα στοιχεία τριμήνου της Ευρωπαϊκής Στατιστικής Υπηρεσίας. Ακόμα όμως και αν οι Αφγανοί δεν συμπεριληφθούν, που δεν έχουν συμπεριληφθεί τους προηγούμενους μήνες, αυτό δεν σημαίνει ότι δεν έχουν άλλες εναλλακτικές οδούς. Έχουν την οικογενειακή επανένωση σε περίπτωση που κάποιο στενό μέλος της οικογένειάς τους μένει στην Ευρώπη, και έχουν και τη διαδικασία του ασύλου στην Ελλάδα. Και μπορούμε να εξηγήσουμε μετά πιο αναλυτικά ποιες είναι οι κατηγορίες που μπαίνουν στην οικογενειακή επανένωση. سوال اینجا بود که آیا در این جابجایی در بین کشورها افغان‌ها هم جزئی از این گروه نیستن؟ چرا نیستن؟ جوابش این بود که این تصمیم گیری را در اتحادیه اروپا میگیره و اونا باید حداقل 75% رای بیاره که این کشور وارد از اون پروگرام شود و در ماه جولای یک بررسی خواهد شد و اگر در صورتی که رای بیاره حتما افغانستان هم وارد پروگرام خواهد شد. ولی افغانستان فعلا این پروگرام داره که پیوند خانواده را داشته باشه و درخواست اقامت از یونان بکنه. Για την οικογενειακή επανένωση. Να σας πω τα κριτήρια. Ναι. Θα πρέπει ένας άνθρωπος να έχει είτε τη γυναίκα του, είτε τον άντρα της, είτε το ανήλικο παιδί του σε άλλο κράτος μέλος της Ευρωπαϊκής Ένωσης, ή αν ο ίδιος είναι ανήλικο παιδί, αν υπάρχει δηλαδή ένα παιδί από το Αφγανιστάν το οποίο είναι κάτω των 18 ετών, μπορεί να επανενωθεί με μια ευρύτερη γκάμα συγγενών, όπως και με το θείο ή τη θεία, με τον παππού ή τη γιαγιά, με τα αδέρφια του ή με τους γονείς του. میگه که پرسیدم راجع به پیوند خانواده چی از جز اعضای خانواده باید باشه که تا بتونه که پیوند انجام بگیره. گفت که حتما باید جز اعضای خانواده درجه 1 باشه، مثل پدر و مادر یا اطفال، و یا این که اگر زیر 18 سال باشه میتونه که حتی با کاکا، ماما یا حتی پدرکلان و مادرکلان هم خودشان پیوند بده که به صورت قانونی از اینجا برن. Τώρα αυτοί οι συγγενείς θα πρέπει να υπάρχουν, να μένουν σε άλλες ευρωπαϊκές χώρες, νόμιμα δηλαδή, να είναι είτε αιτούντες άσυλο, είτε δικαιούχοι διεθνούς προστασίας. Πρόσφυγες ή να έχουν τη λεγόμενη επικουρική προστασία. و این افرادی که ما همراهشون پیوند خواهیم داد که از جزء خانواده ما از یک کشورهای اروپایی باید زندگی کنن و حتما باید مدارک قانونی داشته باشن، یا اینکه اقامت داشته باشن یا اینکه درخواست اقامت کردن و منتظر جواب هستن. Για το θέμα καταγραφή που θα γίνει, θα πάρουν δελτίο αυτή τη μέρα και μετά τι θα γίνει? Πρώτα απ' όλα να πούμε λίγο τι θα τους προσφέρει το δελτίο. Το δελτίο είναι πάρα πολύ σημαντικό, γι' αυτό και είναι πολύ σημαντικό όχι μόνο οι Αφγανοί αλλά όλοι να συμμετέχουν στη διαδικασία, γιατί είναι ένα νομιμοποιητικό έγγραφο. Ξέρουμε ότι πολλοί άνθρωποι οι οποίοι ήρθαν στην Ελλάδα έχουν χαρτιά από την αστυνομία τα οποία έχουν λήξει και
αυτή η κάρτα που θα πάρουν, εφόσον οι ίδιοι επιθυμούν να μπουν στη διαδικασία του ασύλου, θα νομιμοποιήσει την παραμονή τους στη χώρα. Δεύτερο πράγμα, θα τους δώσει το δικαίωμα να στέλνουν τα παιδιά τους στο σχολείο. Τρίτον, να έχουν πρόσβαση στις υπηρεσίες υγείας, πληρώνοντας ένα μικρό αντίτιμο, αντίστοιχο με αυτό που θα πληρώνει ένας Έλληνας. Το συγκεκριμένο δελτίο ασύλου, το δελτίο του ετούντος, δεν σου δίνει το δικαίωμα να εργαστείς, αλλά αυτό θα το έχεις άμα ολοκληρωθεί η καταγραφή σου. ما پرسیدم ازشان که اگر اونا کارت بگیرن بعدا چه اتفاق میفتن. گفت اول که باید راجع به ارزش خود کارت هم بهتون صحبت کنم که کارت بسیار زیاد ارزشمند است برای پناهندگان. اول این کسی که وقتی که برگشتن وقتش تمام میشه اونا غیر قانونی نیستند اینجا، ولی با داشتن این کارت کاملا قانونی در یونان زندگی میکنن. دوما این که میتونن که بچه هایشان به مکتب رایگان برای تحصیل بفرستن. سوما اینکه با یک پرداخت خیلی بچه کمی، همون بچه که یونانی ها پرداخت میکنن برابر با اونا، میتونن از تمام مراکز پزشکی و بهداشتی خدمات بگیرن. Για την ημερομηνία για τη μέρα που θα γίνει η καταγραφή, κόσμος πώς έρχεται και πώς θα γίνει αυτό το πρόγραμμα. Πρώτα απ' όλα, η διαδικασία θα ξεκινήσει από λίγο πριν από την καταγραφή. Δηλαδή, θα υπάρχουν ειδικές ομάδες που θα πάνε σε κάθε χώρο και θα δώσουν πληροφορίες στους ανθρώπους και θα τους δώσουν και ένα μικρό βραχιολάκι το οποίο πρέπει να φοράνε. Το βραχιολάκι αυτό θα έχει πάνω έναν αριθμό, ένα barcode και μια ημερομηνία που θα είναι τα στοιχεία της καταγραφής τους. Μέσα σε έναν καταβλισμό, οι άνθρωποι μπορούν να φοράνε βραχιολάκια διαφορετικού χρώματος. Αυτό δεν σημαίνει κάτι, σημαίνει απλώς ότι η καταγραφή τους θα γίνει σε διαφορετικές ημερομηνίες ή σε διαφορετικά μέρη. گفت پرسیدم که خب در روزی که ما میریم برای گرفتن کارت چی کارهای انجام میشه. گفت در اول قبل از اینکه ثبت نام شروع شود یک تعداد از تیم ما از افراد ما میره در اونجا درست قبل برای افرادی که ثبت نام خواهند کرد یک دستبندای میته که در اون دستبند یک شماره نوشته است و یک بارکد داره و تاریخ که اونا ثبت نام میشن و شاید اون دستبندشان رنگ های متفاوت داشته باشن به خاطر که هر پروگرامی رنگ متفاوت خاص خود داره. مثلا کسی که درخواست اقامت یونان میته یا کسی که درخواست پیوند میته یا کسی که درخواست جابجایی میته رنگ های متفاوت خواهند داشت. Από εκεί και πέρα είπαμε ότι υπάρχουν δύο εναλλακτικές. Είτε η καταγραφή να γίνει στον ίδιο χώρο που μένει κάποιος, είτε να τον πάρουν με λεωφορείο και να τον πάνε σε άλλο χώρο. Και στις δύο φορές το αποτέλεσμα θα είναι το ίδιο. Δηλαδή στην αρχή ο άνθρωπος θα πρέπει να πάει σε μια μεγάλη αίθουσα, σε ένα χώρο αναμονής, όπου εκεί πέρα κάποιος θα κοιτάξει το βραχιολάκι του και θα κοιτάξει και το αν έχει μαζί του το σημείωμα από την αστυνομία. Αυτό είναι το νούμερο 1 που πρέπει όλοι να θυμούνται, ότι πρέπει να έχουν μαζί τους τα χαρτιά από την αστυνομία. وقتی که ثبت نام شروع میشه او در هر مراکزی که ثبت نام هست یک بسیار یک سالن کلان وقتی که وارد میشه اول چک میشن که ببینن آیا با خود دستبند با او بارکدی که رویش هست و با برگه پلیسی که از جزیره گرفته باید همراه حتما داشته باشن. بسیار زیاد مهم است. Ακόμα και αν έχει λήξει το σημείωμα από την αστυνομία, πρέπει οπωσδήποτε να το έχεις μαζί και είναι καλό να έχεις και ό,τι άλλα χαρτιά μπορεί να σε συνδέουν, να αποδεικνύουν την ταυτότητά σου, όπως το διαβατήριο, ένα πιστοποιητικό γάμου ή πιστοποιητικό γέννησης. Ό,τι χαρτιά έχει ο καθένας σας τα φέρει. همراه با او کارت که از جزیره گرفته اگر وقتش هم گذشته مشکلی نیست. همراه با او اگر مدارک دیگه قانونی با خود دارن از قبیل پاسپورت، از قبیل تذکره یا نکاحت یا سند ازدواج. Αν έχει χάσει κάποιος τα χαρτιά του, τι θα γίνει, αυτό που έχει πάρει από την αστυνομία όταν μπήκε στην Ελλάδα? Αυτό μπορεί να καθυστερήσει λίγο τη διαδικασία, αλλά αυτό δεν τον καθιστά αυτόματα τον άνθρωπο. Δεν σημαίνει ότι ο άνθρωπος δεν θα μπορεί να συμμετέχει. Θα υπάρχουν κάποιοι ειδικοί
συνεργάτες της υπηρεσίας ασύλου, στους οποίους θα μπορεί να εξηγήσει αυτό το γεγονός και θα του δώσουν λύσεις. و برای من پرسان کردم که اونایی که برگه پلیس خود گم کرده برای اونا چی اتفاق میفته. گفت که معنی از این نداره که چون اونا برگه را گم کرده از اونا ثبت نام نمیشه، ولی یک کمی به تأخیر میفته سیستم ثبت نامشان. یک برنامه دیگه است که اونا از اونا میگذره تا که ثبت نام انجام شود. Αλλά υπάρχουν δύο πράγματα τα οποία είναι πάρα πολύ σημαντικό να επισημάνουμε και είναι ποιοι μπορούν να συμμετέχουν στο πρόγραμμα, έτσι, γιατί είναι πολύ συγκεκριμένες κατηγορίες. Η πρώτη είναι άνθρωποι που έφτασαν στην Ελλάδα από την 1η Ιανουαρίου του 2015 μέχρι πριν από το Μάρτιο, τις 20 Μαρτίου του 2016. Η δεύτερη είναι αυτοί που έχουν αστυνομικό χαρτιά από την αστυνομία ακόμα και αν έχουν λήξει. Και όπως είπαμε, αν έχουν χάσει αυτό το χαρτί, τότε τη διαδικασία μπορεί να καθυστερήσει, αλλά θα πρέπει να το δηλώσουν στους ανθρώπους. Και η τρίτη προϋπόθεση για να συμμετέχει στην κατηγορία είναι να ζει στην υπηρετική Ελλάδα. Δηλαδή η διαδικασία δεν θα γίνει για τους ανθρώπους στα νησιά. اونایی که ثبت نام میشن سه تا از کاتگوری است که باید اونا رو داشته باشن، در غیر ازشان ثبت نام نمیشن. اولین کاتگوری است که حتما قبل کسایی باید باشه که از اول جنوری سال 2015 تا قبل از 20 مارس 2016 وارد یونان شدن. دومین گروه شامل کسایی هستند که برگه پلیس همراه خود دارن و ثبت شدن و اگر اونایی که گم کردن یک پروسه دیگه خواهد گذراند، بعداً برگه خواهد داشت. سومین کاتگوری که باید حتما باشه است که این افراد باید در یونان در داخل شهرها زندگی کنه، در جایی که جزیره نباشه، یعنی در شهرهایی که جزیره نیست باید زندگی کنن تا شامل از این پروسه شوند. Ήμασταν λοιπόν στο σημείο που έχουν φτάσει αυτοί οι άνθρωποι στο χώρο της αναμονής και περιμένουν να δούνε τι τους περιμένει. ما میگه حالی رسیدیم در جایی که رسیدن و دستبندا گرفتن و رسیدن در جایی که منتظر هستن برای ثبت نام. Έχουν τρεις επιλογές. Η πρώτη είναι να πούνε ότι θέλουν άσυλο, είτε οικογενειακή επανένωση, είτε να κάνουν έτοιμα για μετακατάσταση. Η μετακατάσταση όχι για τους Αφγανούς, για τους υπόλοιπους. در جایی که رسیدیم که اینا میایم برای ثبت نام، سه تا راه دارن که انتخاب کنن. اولی است که درخواست اقامت یونان بدن، دومین راه است که پیوند خانواده بدن، سومین راه است که جابجایی انجام بده. ایروتسین پیش خالص برای نکنن μετακατάσταση. Λοιπόν, είναι μια σειρά χωρών, οι βασικότερες εκ των οποίων είναι η Συρία, το Ιράκ, η Κεντροαφρικανική Δημοκρατία, η Ερυθρέα. و کشورهایی که مهم و برای اینا هست که مثلا جابجایی انجام میشه و تعدادشان زیاد است، که اول کشور سوریه است، آفریقای مرکزی است، اریتره است، το Μπουρούντι, η Κοσταρίκα. برودی، کوستاریکا και διάφορα άλλα μικρότερα κράτη. و بعضی از کشورهای کوچک دیگه است که اینا شامل جابجایی میشه از طرف کشور اینا. Μπορεί να υπάρχει κάποιος άνθρωπος ο οποίος να μην θέλει να επιλέξει καμία από αυτές τις τρεις επιλογές, το άσυλο, την οικογενειακή επανένωση ή τη μετακατάσταση, και μπορεί να θέλει να επιστρέψει εθελοντικά στην πατρίδα του. Και αυτό θα είναι εφικτό, γιατί θα υπάρχουν στον ίδιο χώρο άνθρωποι από το Διεθνή Οργανισμό Μετανάστευσης για να δώσουν τις αντίστοιχες πληροφορίες. و کسی هستن که نمیخواین که شامل از این سه تا گروه شن، یا که درخواست پناهندگی یونان بدن، یا درخواست پیوند خانوادگی بدن، یا درخواست جابجایی بدن. اینا این حق هم دارن که درخواست برگشت عودت به کشور بدن و در اونجا حتما از ارگان IOM، از ارگانی که مخصوص برای اونایی که درخواست پیوند به عودت به وطن میتن اونجا خواهد بود و میتونن اونجا برن. Και μπορεί να υπάρχουν και κάποιοι άνθρωποι που δεν θέλουν τίποτα από αυτά και θέλουν απλώς να ζητήσουν κάποια βοήθεια, και αυτό θα μπορούν να το κάνουν ενημερώνοντας αντίστοιχα τους ανθρώπους σε αυτό το χώρο αναμονής, οι οποίοι θα ενημερώσουν μετά με τη σειρά τους στον κόσμο για το ποια είναι τα κριτήρια για την παροχή βοήθειας και πού πρέπει να πάνε για να τη ζητήσουν. و حتی کسایی هستن که میتونن هیچ کدام این راه رو انتخاب نکنن، فقط چند تا سوال بپرسن. اونجا افراد هستن که حتما پاسخگو خواهد بود و حتی برایشان میتونه مشوره بده که کدام از راه‌ها رو میتونن انتخاب کنن.
Σε αυτό το χώρο λοιπόν θα σκανάρουν το barcode από το βραχιολάκι του καθενός, θα κοιτάξουν το αστυνομικό του σημείωμα και θα κάνουν το ίδιο και για όλα τα μέλη της οικογένειας του κάθε ανθρώπου. Γιατί άλλο πράγμα που είναι εξαιρετικά σημαντικό είναι όλες οι οικογένειες να μένουν μαζί. و در اونجا در شروع پروگرام حتما اون بارکدی که در روی دستشان هست اون رو اسکن میکنن که ببینن کی هست و مشخصاتشان چی هست و در ضمن باید تمام اعضای خانواده با همدیگه حضور داشته باشند اونجا. Και από εκεί και πέρα οι άνθρωποι σιγά σιγά θα περάσουν, ο καθένας με την οικογένειά του, στο χώρο που θα πάρουν κάποια βασικά στοιχεία του. Αυτά τα στοιχεία είναι το όνομα, η ηλικία, η εθνικότητα, ο τηλεφωνικός αριθμός και όλα αυτά. Και είναι πάρα πολύ σημαντικό οι άνθρωποι να τα δώσουν αυτά τα στοιχεία, εφόσον θέλουν να μπουν στη διαδικασία. Θα υπάρχει πάντοτε ένας διερμηνέας, ο οποίος θα τους βοηθάει, αν χρειαστεί. در اونجا که وقتی که داخل شدن باید حتما این چیزایی که میگم همراه خود داشته باشن، مدارک پلیسشان هست و در عین زمان اونجا ازشان خواسته میشن نامشان، مشخصاتشان، نمبر تلفنشان و مربوط کدام شاخه خواهند شد. Σε αυτή τη διαδικασία οι πληροφορίες αυτές θα είναι συμπληρωματικές σε αυτές που έδωσε ο άνθρωπος στις αστυνομικές αρχές όταν έγινε η πρώτη καταγραφή του, όταν πήρε το σημείωμα. Η συνέντευξη δεν θα περιλαμβάνει λεπτομερείς ερωτήσεις που να μοιάζουν με τις ερωτήσεις του ασύλου. Είναι μια άλλη διαφορετική διαδικασία. فراموش کردم که براتون بگم که اونجا ترجمان حتما در اختیارتان خواهد بود و زبانی که صحبت میکنین و در ضمن کسایی که اونجا هستن ازشان مصاحبه نخواهد گرفتش، نخواهد وارد جزئیات شد که دلایل آمدنتان به اینجا را، چون اون یک پروسه دیگه است که بعداً صورت میگیره. Και επίσης θα πάρουν από το κάθε άνθρωπο και μια φωτογραφία στην οποία δεν θα μπορούν, είναι απαραίτητο να μην κρύβεται το πρόσωπο από τη μαντήλα των γυναικών ή από κάποιο καπέλο ή γυαλιά ηλίου. در اونجا یک عکس ازتان خواهد گرفته شد که حتما باید صورت کامل مشخص شه، مثلا چادر خانم ها مانع دیدن صورت نشه یا عینک یا کلاه. Μόνο το πρόσωπο. فقط از صورت عکس گرفته میشه. Από εκεί και πέρα, το επόμενο στάδιο της διαδικασίας θα είναι να δώσουν στον άνθρωπο την κάρτα του αιτούντος άσυλου, που είπαμε σου δίνει αρκετά δικαιώματα, κυρίως είναι ένα νομιμοποιητικό έγγραφο, αλλά δεν σου δίνει το δικαίωμα στην εργασία. Ένας από τους ανθρώπους που θα είναι εκεί πέρα θα έρθει εκεί που οι άνθρωποι μόλις περάσουν αυτή την μικρή συνέντευξη θα πάνε σε ένα χώρο για να περιμένουν και θα έρθει κάποιος και θα τους τυπώσει την κάρτα και θα τους τη δώσει. Όταν έχουμε μια οικογένεια, κάθε μέλος της οικογένειας θα πάρει τη δική του κάρτα. بعد از اون نوبت میرسه به دادن کارت. البته از یاد نبریم که کارت مجوز کار نیست. مجوز کار وقتی میگیرین که جوابتون بررسی شود. ولی این کارت فقط برای است که قانونی در یونان زندگی کنین و او قابلیت هایی که قبلا براتون گفتم و تمام اعضای خانواده برای خودشان جداگانه کارت دریافت خواهد کرد. Είναι πολύ σημαντικό την κάρτα αυτή να μην τη χάσουν οι άνθρωποι, γιατί όταν θα πάνε για το ραντεβού τους στην υπηρεσία ασύλου θα πρέπει να τη δείξουν. Άμα τη χάσουν θα πρέπει να κάνουν τη γνωστή διαδικασία που είναι μέσω Skype, να ζητήσουν δηλαδή πάλι το ραντεβού για την καταγραφή. و این کارت نباید گم کنن. حتما باید در خود داشته باشن برای روز ملاقاتی که خواهد داشت برای درخواست پناهندگی. اگر که گم کنن باید دوباره همون چیز همیشگی از طریق اسکایپ دوباره از اول ثبت نام کنن. Αφού λοιπόν πάρουν την κάρτα τους, ολοκληρώθηκε η διαδικασία τη συγκεκριμένη ημέρα και θα πρέπει, εάν μένουν σε εκείνο τον καταβλισμό, να πάνε πίσω στη σκηνή τους ή στον οικίσκο τους. Εάν μένουν σε άλλους καταβλισμούς, να ρωτήσουν τους ανθρώπους από την ύπατη αρμοστία πότε φεύγει το λεωφορείο και να πάνε να γυρίσουν με το لوفوریو پیشو. اگر وقتی که کارتون دریافت کردین پروسه ثبت نام اونجا تمام میشه. شما اگر اونجا زندگی میکنین میتونین برگردین در خیمه هایتان و اگر در یک جای کمپ دیگه زندگی میکنین در جریان میگذارین کارمندای سازمان ملل و اونا شما را برخواهند کرد در کمپتان. Κυρία Κατερίνα, αν μας επιτρέπετε να ακούσουμε ένα μουσική νημή κουράζον
αυτοί που μας ακούνε και μετά θα συνεχίσουμε. یک موسیقی میشنیم دوستا و دوباره برمیگردیم. وطنم دوباره اینک تو شانه های پامیر بتکن ستاره ها را که سحر شود فراگیر. وطنم دوباره اینک تو شانه های پامیر بتکن ستاره ها را که سحر شود فراگیر. بتکن ستاره ها را که ستاره های این شهر میاد گار زخمن همه یاد گار زنجیر میاد گار زخمن همه یاد گار زنجیر. منم و امیدی روزی که تو را چنان ببینم که شبی چو بال طاووس به هزار رنگ تصویر. گل و گندم و شقایق به دمن ز دشت‌هایت ز بلند به شانه‌هایت شود آفتاب تکثیر. وطنم مباد روزی که کسی ز غنچه هایت و فراق قد اشک ریزد ز غمت شود گل و گیر. وطنم مباد روزی که کسی ز غنچه هایت و فراق قد اشک ریزد ز غمت شود گل و گیر. وطنم دوباره اینک تو شانه های پامیر بتکن ستاره ها را که سحر شود فراگیر. وطنم دوباره اینک تو شانه های پامیر بتکن. خب برگشتیم به استودیو. ادامه گفتگوی ما را با خانم کاترینا کیتیدی داریم از ارگان از سازمان ملل متحد در امور پناهندگان. Συνεχίζουμε και με αυτή την ερώτηση ότι οι πρόσφυγες που θα έρθουν από τα άλλα καταβλισμά στο κέντρο καταγραφή, εκεί σίγουρα θα τους πάρει σχεδόν περισσότερη μέρα, πάνω από 5-6 ώρες μπορεί να περιμένει στην ουρά. Για το θέμα τρόφιμων πρέπει να έχουν μαζί τους ή εκεί θα μοιραστεί? Εκεί θα υπάρχει νερό, αλλά αν θέλουν τρόφιμα και ειδικά παιδικές τροφές, θα πρέπει να τις φέρουν από πριν, να είναι προετοιμασμένοι. Άρα για να συνοψίσουμε υπάρχουν 3 πράγματα που πρέπει να έχουν μαζί τους. Το ένα είναι το αστυνομικό σημείωμα, οπωσδήποτε. Το άλλο είναι οποιοδήποτε άλλα έγγραφα που να δηλώνουν ταυτότητά τους υπάρχουν. Και το τρίτο είναι το φαγητό τους για τη διάρκεια της ημέρας.
من ازشان پرسیدم که ممکنه زمانگیر باشه ثبت نام و حتی یک روز را در بر بگیره. پناهنده‌ای که از کمپ های دیگه میان برای ثبت نام آیا با خود غذا خواهند داشت یا اونجا توزیع میکنن؟ در جوابی بود که آنجا فقط آب در دسترس خواهد بود و نان غذا باید به خصوص خانواده‌ای که اطفال با خود میارن حتما همراه خواهند داشت. 3 چیز گفتن که حتما باید با خود داشته باشن. اولی است که برگه پلیسشون داشته باشن. دوم چیزی که باید با خود داشته باشن برای اطفال خود اونایی که نیاز به غذا داره غذا داشته باشن. سومین چیز این است که اگر مدارک دیگه با خود داشته باشن از قبیل پاسپورت، تذکره یا چیزای دیگه. Ευχαριστούμε και συνεχίζουμε την διαδικασία. Ναι, είπαμε λοιπόν ότι είμαστε τώρα στο σημείο που έχουν πάρει την κάρτα οι άνθρωποι και έχουν επιστρέψει στο χώρο που μένουν κανονικά. Εκκρεμεί ένα πράγμα που είναι το ραντεβού για την κανονική καταγραφή. Θυμίσουμε ότι αυτό είναι προκαταγραφή, ένα στάδιο πριν, και εκκρεμεί η κανονική καταγραφή τους. Οι ημερομηνίες για την κανονική καταγραφή θα τους έρθουν μέσω SMS στα κινητά τηλέφωνα που θα δηλώσουν. Γι' αυτό είναι πολύ σημαντικό να δώσουν τα σωστά στοιχεία. Και όλες οι ημερομηνίες για τα ραντεβού θα δοθούν στο τέλος της διαδικασίας. گفتن که بعد از یک کارت گرفتین البته یادتان باشه که کارت مرحله ثبت نام فقط مرحله ابتدایی ثبت نام است برای پرونده تان. مرحله اصلی ثبت نام که روز مصاحبه هست تاریخش از طریق SMS در تلفن‌هایتان براتون ارسال میشه و حتما به اون دلیل باید شماره تلفنی که میتین شماره تلفنی دقیق و درست باشه. Δηλαδή, στα τέλη Ιουλίου, όταν υπολογίζεται ότι θα τελειώσει, όλοι θα λάβουν ταυτόχρονα το ίδιο SMS, το SMS που θα λέει το ραντεβού τους. Γιατί επιλέχθηκε αυτός ο τρόπος δράσης? Για να υπάρχει περισσότερη δικαιοσύνη. Επειδή είπαμε ότι η διαδικασία θα γίνει σε διάφορες φάσεις. Πρώτα αυτή που είναι στους κανονικούς καταβλισμούς, μετά αυτή στους ανεπίσημους και αυτή στα διαμερίσματα. Δεν θα ήταν δίκαιο για αυτούς τα διαμερίσματα αν παίρνανε και τελευταίοι ραντεβού, δηλαδή πιο μακριά στο μέλλον. Οπότε αποφασίστηκε όλοι να πάρουν τα ραντεβού τους μαζί και τα κριτήρια για το ραντεβού, όπως είπαμε, να είναι πότε μπήκε κάποιος στη χώρα, όχι πότε πήγε να καταγραφεί. گفتن که SMS در آخرای جولای وقتی که برنامه ثبت نام خلاص شد برایتان ارسال میشه و در ضمن چرا SMS تصمیم گرفتیم که ارسال بشه، چرا با طریق دیگه نباشه؟ به خاطر که باید رعایت شود برای همگی یکسان نوبت، یعنی نباشه که کسی که از کمپی که زندگی میکنه ثبت نام شده اول است و کسی که بیرون زندگی میکنه دوم یا کسی که جای دیگه سوم. برای کل همزمان ارسال میشه SMS و تاریخ مصاحبه که تعیین میشه به خاطر از این است که اگه تو زود ثبت نام کردی زود تاریخ مصاحبه است. نه، هر کسی که زودتر وارد خاک اونان شده باشه نوبت از او زودتر میرسه. Ahora, μετά από αυτό που σας λάβουν SMS μήνυμα, θα πάνε στην υπηρεσία άσυλου ή σε κανένα άλλο τομέα για το καταγραφή? Θα είναι στην υπηρεσία ασύλου, αυτό θα διευκρινίσετε στο SMS και το ραντεβού που θα πάρουν θα είναι το ραντεβού είτε για να ολοκληρώσουν την καταγραφή του αιτήματός τους, του αιτήματος ασύλου, είτε για να ξεκινήσουν τη διαδικασία της οικογενειακής επανένωσης, είτε για να ξεκινήσουν τη διαδικασία για το πρόγραμμα της μετεγκατάστασης. Όλοι οι μέλη της οικογένειας πρέπει να είναι στο ραντεβού την μέρα που έχουν ραντεβού? Πρέπει, ναι, οι οικογένειες γενικά να είναι μαζί. گفتن بعد از اینکه کارت گرفتن SMS ارسال شد برای چی کار میشه؟ گفتن که بعداً در اداره مهاجرت یونان میرین برای دادن همون نوبتی که براتون تعیین میشه و تمام اعضای خانواده باید حضور داشته باشن. Κάποιος το μήνυμα που τους στείλουν σε ποια γλώσσα θα είναι? Θα είναι στη γλώσσα του καθενός. Θα υπάρχουν σε όλη τη διαδικασία, όπως είπαμε, θα υπάρχουν ειδικοί διερμηνείς οι οποίοι θα διευκολύνουν την επικοινωνία. SMS پرسیدم که در کدام زبان خواهد بود. گفت هر کسی را به زبان خودش SMS ارسال میشه چون ما به هر بخش بر زبان مترجم اونجا در اختیار خواهیم داشت. آره، από αυτό το κομμάτι την εγγραφή το έχουμε τελειώσει. Πηγαίνουμε σε κάποιες ερώτησεις που μας έχουν κάνει μέσα στο διαδίκτυο. میریم بخش ثبت نام اطلاعاتش خلاص شد. در بخش سوالاتی که برای ما از طرف شما شده از خانم کاترینا میپرسیم.
پرسیدن که در کشور ایران به مهاجرین که نیاز مالی و رفاهی ندارن و اگر درخواست پناهگی آنها باشند رنج‌های فراوانی را منتقل می‌شوند. خواست بدون قبل چقدر وقت درخواست posso chiedere per διαδικασία του εγγραφή μέχρι να πάρει απάντηση για το άσυλο. Είπαμε ότι είναι μια διαδικασία σε 3 βήματα, έτσι. Τώρα θα γίνει η προκαταγραφή, που θα διαρκέσει μέχρι το τέλος Ιουλίου. Μετά οι άνθρωποι θα πάρουν το ραντεβού τους από τη διαδικασία αυτή για την κανονική καταγραφή, το οποίο μπορεί να διαρκέσει ορισμένο καιρό. Και μετά θα πρέπει να περιμένουν όσο χρόνο διαρκεί και τώρα, ανάλογα με τις δυνατότητες δηλαδή της υπηρεσίας ασύλου, για να εξεταστεί το αίτημά τους. Δηλαδή δεν είναι σαφές, πάντα σε όλες αυτές τις διαδικασίες παίζει και πολύ μεγάλο ρόλο ο αριθμός των ανθρώπων οι οποίοι πηγαίνουν σε κάθε διαδικασία. پرسیدم که چند مدتی را در بر میگیره از زمان شروع ثبت نام تا زمانی که جوابشون برآید. گفت که خب یک مدت زمانی را میگیره برای مدت زمان کوتاهی بودن 2 ماه برای دوره ثبت نام اینا. بعدش بستگی داره به حجم مردمی که هست و کسایی که بررسی میشه که او چون تعداد زیاد است از قبل نمیتونیم مشخص کنیم که چه زمان دقیقاً میگیره. Η Πάτη Αρμοστή UNHCR έχει μιλήσει με τους καταβλισμούς για το πρόβλημα που έχουν εκεί μέσα οι πρόσφυγες. Δηλαδή λέει ότι περνάμε δύσκολα μέσα στο καταβλισμό, έτσι που έχουμε δικαίωμα δεν μας προσφέρουν. Πρώτα απ' όλα πρέπει να πούμε ότι οι καταβλισμοί αυτοί δεν είναι καταβλισμοί της ΥΠΑ της Αρμοστίας, αλλά είναι υπό την εποπτεία των ελληνικών αρχών. Η ΥΠΑ της Αρμοστία προσπαθεί να βοηθήσει και να στηρίξει τις αρχές όσο περισσότερο μπορεί, να βελτιώσουν, και είναι μια προσπάθεια την οποία έχουν ήδη ξεκινήσει, τις συνθήκες σε κάθε καταβλισμό. ازشان پرسیدم که آیا سازمان ملل درمانی پناهندگان با کمپ ها در ارتباط شدن راجع به این مشکلاتی که دارن هموطنای ما که شکایت دارن. اونا گفتن اول باید رو بدونیم که کمپ هایی که برای مهاجرین هست مربوط ارگان سازمان ملل نمیشه، مربوط به دولت هست، ولی ما شروع کردیم صحبت های ما را راجع به این مشکلات با دولت، با اونایی که مسئول کمپ هستن. Στους καταβλισμούς μπορείτε να βρείτε είτε συνέχεια είτε συγκεκριμένες μέρες και ώρες εκπροσώπους της ΥΠΑ της Αρμοστίας. Οποιοδήποτε πρόβλημα υπάρχει, μην διστάσετε να τους προσεγγίσετε για να το εκφράσετε και να ζητήσετε βοήθεια. و در تمام مراکز مهاجرین حتما هستن هیئت‌هایی که میان از طرف UNHCR. اونجا حتما شکایتتون هم بهشون مطرح کنین، غفلت نکنین و حتما از تمام مشکلاتی که هست اونها رو در جریان بنین. ρωτάνε ότι εσείς σαν μια εκπρόσωπος από την UNHCR να πείτε για μας, να πείτε τη γνώμη σας γιατί έχουν διαφορά μεταξύ Αφγανούς και Σύρια για το θέμα relocation. Είναι κάτι το οποίο λίγο το απαντήσαμε πιο πριν. Αυτό εξαρτάται από την ευρωπαϊκή στατιστική ουσιαστικά. Δηλαδή, όταν φτιάχτηκε το πρόγραμμα της μετεγκατάστασης από την Ευρωπαϊκή Ένωση, αποφασίστηκε ότι θα συμμετέχουν οι εθνικότητες που έχουν ποσοστό αναγνώρισης σε ευρωπαϊκό επίπεδο άνω του 75% το τελευταίο τρίμηνο. Γι' αυτό κάθε τρίμηνο ανανεώνεται η λίστα με τις εθνικότητες. Η ΥΠΑ της Αρμοστίας πιστεύει ότι αυτό το ποσοστό είναι πολύ υψηλό και θα μπορούσαμε να εντάξουμε και περισσότερους ανθρώπους στο πρόγραμμα, δηλαδή να χαμηλώσει το ποσοστό που θεωρείται το όριο. Δηλαδή η ΥΠΑ της Αρμοστίας πιστεύει ότι έχει και Αφγανή δίκαιο να μπει σε αυτό το πρόγραμμα. Η ΥΠΑ της Αρμοστίας πιστεύει ότι σίγουρα γνωρίζει και το λέει ότι η κατάσταση στο Αφγανιστάν είναι πάρα πολύ δύσκολη. Μάλιστα θυμάμαι μια ομιλία που είχε κάνει ο Πέτος Αρμοστής στις 8 Μαρτίου και τότε είχε πει ότι 31 στις 34 επαρχίες του Αφγανιστάν βιώνουν συγκρούσεις. Αυτό είναι μια τραγική ένδειξη της κατάστασης που επικρατεί στη χώρα. Το Αφγανιστάν για μας προφανώς και αποτελεί μία από τις χώρες προέλευσης προσφύγων, τις βασικές χώρες προέλευσης προσφύγων,
سوال اینجا بود که آیا سازمان ملل به نظر خودشان چرا فرق میمانند مردم کشورهای اتحادیه اروپا بین افغان و سوریه در موضوع جابجایی در بین کشورهای دیگر؟ گفت که طبق رقمی که از اول براتون جواب دادم، این جابجایی از طرف ما تصمیم گرفته نمیشه، از طرف اتحادیه اروپا گرفته میشه و اونایی که تشخیص میدن بالاتر از 75% رای برن که آیا کشور مردمشان در خطر است، اونا در جابجایی پروسه جابجایی انجام میگیرن و هر 3 ماه یک بررسی میشه پروسه و امیدوار هستیم که افغانستان در اینجا بیاد. سوال دوم اینجا بود تشکیل گفتم که آیا سازمان ملل افغانستان این حق برش میده که وارد پروسه شد یا نه؟ به نظر خود سازمان ملل گفت بله. ما همون رقمی که در صحبتایی که قبلا داشتیم گفتیم که افغانستان از 31 ولایتش از 35 ولایتی که هست که وارد جنگ است و این حق داره. Estotelos tihti pietas prosfigas, tiseritina pideti de kisas anrechta katina του σπίτι. Ότι είμαστε στη διάθεσή σας και οπουδήποτε πραγματικά βλέπετε κάποιον εκπρόσωπο της ΥΠΑ-της-Αρμοστίας, μην διστάσετε να έρθετε σε επαφή μαζί του, ότι στεκόμαστε δίπλα σας και όποιο πρόβλημα και αν έχετε, είμαστε εδώ για να σας ακούσουμε. είτε απευθείας είτε με τη βοήθεια των κοινοτήτων σας. ازشان پرسیدم که در آخر چه پیامی داریم برای پناهندگان. گفته که حتما این رو به یاد داشته باشین که سازمان ملل همیشه در کنار شما هست و همراه شما هست و هیچ وقت از یاد نبرین که هر جایی که نماینده‌های ما و کارمندای ما را دیدین حتما مشکلاتتان با ما مطرح کنین و یا از طریق اتحادیه هایتان یا ارگان هایتان ما را در جریان این کار بشین. Σας ευχαριστώ πάρα πολύ που ήρθατε στην εκπομπή μας. Ελπίζω να σας έχουμε και πάλι στην στούντιο. Εγώ ευχαριστώ για την πρόσκληση. Ευχαριστώ πολύ.
دوستان گفتگوی ما طول کشید، هم بود بسیار زیاد، باید اینو می داشتیم. در ادامه بسیار زیاد سریع میریم یک گفتگوی مختصر 2 دقیقه‌ای خود داشتیم با آقای کاظم رویش و در ادامه یک 3 دقیقه وقت خود دادیم با آقای آزادی تا از اخبار یونان جهان در مورد مهاجرت ما آگاه کنه. آقای رویش بسیار زیاد سریع میریم و بس. خوش آمدین. سلام علیکم به شما و به شنوندگان عزیز. دوباره در خدمت هستیم در استودیوی کلیماکس پلاس از ارگان کلیماکا. در مورد ثبت نام صحبت شد. ایرم ما هم میخواستم صحبت بکنم که اینمی ثبت نام که صورت میگیره یک فرصت است که کلگی امو کاغذ اقامت قانونی رو بگیره. بعد از او کست تصمیم با خودشان است، میخواین برگردن، میخواین در اینجا تقاضای پناهندگیشون بررسی شود یا یکی کس را دارن در جاهای دیگه. نظر شما برمان رئیس اداره است که برن این کارو بکنن؟ بله بتانن کسای دیگه در کشورها پیوند خانوادگی بکنن و یک مرحله است که تا 2 ماه دیگه ختم میشه و مراحل داره. نه اول که کسایی که در داخل مراکز است، دوم کسایی که در اطراف در داخل شهر است، سوم کسای دیگه ای که دورتر از این مناطق قرار داره اونا ثبت نام میشه و در اخیر باز کسایی که به ثبت نام ماندن نمیمانه. اونا رو ما نگرانی ازی داریم که یک وقت مشکل اقامتی پیدا نکنن و به جرم ازی که به اقامت هستن لبازشگاه ندن. از خاطر درسته. آره. و دیگه مسئله هست که برای اطلاع رسانی این رقم که نمی برنامه در جریان است. ما با سازمان ملل صحبت کردیم در زمینه با همی که مجله را بندازیم، کدام نشریه هفتگی و ترگپا، وبسایت، از طریق کانال یوتیوب، از طریق ویدیو، از طریق برنامه رادیویی، از طریق حضور در پیشروی از همی پناهندگان که در مکان زندگی میکنه. در این مورد ما با یونیسار صحبت کردیم و منتظر جواب از اونها هستیم. پیشنهاد خود را برایشون فرستادیم. تا حال در این زمینه نظر اونها خیلی مثبت بوده و استقبال کرده از پیشنهاد ما و ببینیم که اونا در شورایشون صحبت بکنن و چی تصمیم میگیرن. بسیار تشکر رئیس عزیز. چون وقت بسیار دادم بازی میکنم، امیدوار هستم که در هفته بعد چهارشنبه بتونیم که اخبار خوشی از سازمان ملل داشته باشین. آره ما همچون امیدواری رو داریم و دیگه یک 2 توصیه میکنم برای هموطنان. بعد از او میکروفون میدیم با آقای آزادی. مشکل نیست، میتونه بعدا هم ادامه بدی. 1:30 ختم نمیشه، یکم دیگه ادامه پیدا میکنه. هموطنان باید مراقب باشن که در اینمی موقعیتی که فعلا قرار دارن، چون موقعیتشون یک سر موقعیتی هست که در حد آسیب پذیری هست زیادتر، خصوصا گروه هایی که آسیب پذیر هستند، زنای بسرپرست و حامله و بچه های خردی تنهایی که هستن. اینا رو توصیه ما به اینا ای هستن که هیچ وقت در هر جایی که هستن اگر کدام مشکل برایشون پیش میین او را امونجا ختم نکنن، فوری در هر جایی که میشینن در مسئولین از او برسن. دوم اگر در اونجا نمیرسنن بیان در اتحادیه برسن. و سوم مراقب ازی باشن که افرادی گروهی هر کسی میان بر ازی که در شما کمک بکنن، بر ازی که شما را از اینجا ببرم، بر ازی که شما را یک نوع دیگه برای شما کمک برسانم، در زیادتر موارد به اینا کس زیاد اعتبار نیست، چون افرادایی هستن که میخواید نظمی وضعیت مردم استفاده بکنن سو استفاده از اینا نفع ببرن به شکلی به هر نحوی. اونم رقم اینا باید متوجه باشن، با ارگان ها و سازمان های رسمی با شناخته شده با اونها در تماس شوند، از اونها کمک بخواین، با اتحادیه خودشان در تماس باشن و کمک بخواین. و در اخیر یک خواهشی که از وطندارا دارم است که چی کسایی که در فعلا نو آمدن در یونان و میخوان در اینجا تقاضای پناهندگی بدهن و چی کسایی که قبلا در اینجا بودن، اینمی روزش هست که بیاین دست هموطنان خود بگیرن و با اونا کمک بکنن. ما از اینا خواهش داریم که هر کس هر توانایی که دارن یعنی میره
بیاین با همدیگر یک جای بکنیم، با مشورت و با هماهنگی همدیگر یک کار باید انجام بدیم. این برنامه های هم که ما پیش روی داریم با کمک دیگه سازمان ها پیش میبریم. در خیلی از موارد اینا که هستن باید همت اولی و حرکت اولی از طرف ما شروع شود و ما باید دست جمعی بشینیم، یک برنامه ریزی بکنیم، یک طرح بکنیم. چه خوب است که دست به دست هم بتونیم کار یک جای انجام بدیم. و اینمی اگر ما میخوایم برای حیثیتی زمین جمعی که در اینجا هست زنده نگه داریم و اینا را خوب سه راهنمایی بکنیم، خوب سه اطلاع رسانی بکنیم، خوب نیاز به عمل هست، نیاز به کار هست، نیاز به یک توانایی هست. اینها را جزئی که کل ما یک جای شده درست بکنیم، هر کس در هر گوشه به یک شکلی با هر آدمی نمیتونه. دیگه میخوایم که دیگه شما را بعدا در چهارشنبه هفته دیگه کنیم روش شما را نمیگیرم و همینجا خلاصه میکنم، ختم میکنم. تشکر. یک جان هیچ خلاصه‌اش هم خیلی ختم میکنیم. میریم یک موسیقی میشنویم و بعد دوباره خداحافظ شما. خدا نگهدار. های با یک تن اتن کی می شود، های با یک تن اتن کی می شود، این وطن به ما وطن کی می شود، این وطن به ما وطن کی می شود. گر نباشد از تو هم این سرزمین. خب بازگشتیم به استودیو. آقای آزاده بسیار زیاد خوش آمدین. بسیار زیاد معذرت که امروز به دلیل مهم بودن صحبت ما با نماینده سازمان ملل، البته صحبت شما بسیار مهم است، نگید کمتر زمان در اختیار شما داده میشه. خوش آمدین به برنامه، در خدمت هستیم. سلام خدمت شما و خدمت شنوندگان عزیز، زنده باشین، بخیر باشین. آقای آزادی چه اخبار برای ما آوردین؟ اول بریم سر اخبار مهاجرین. اخبار مهاجرین متاسفانه در این هفته اخباری خوش کمتر دارد. تنها خبری خوشی که از مهاجرین میشنویم برنامه ثبت مجدد پناهندگان در یونان است، اما بقیه برنامه مایوس کننده و افسرده کننده است. فاز جدیدی از قربانیگیری دریای مدیترانه شروع شده که در هفته گذشته حدوداً 700 نفر در دریا غرق شده و مقامات ایتالیایی حدوداً 12,000 نفر را از دریا نجات دادند و کمیسیاری های عالی در امور پناهندگان اظهار داشتند که یک افزایش دراماتیک در هجوم مهاجرین به سمت ایتالیا شروع شده و نسبت به 5 ماه سال قبل به 170% افزایش داشته. درست. متاسفانه در اخبار میشنویم که بسیار زیاد جان از مهاجرین پناهندگان در دریای مدیترانه گرفته میشن. چه اخبار دیگه داریم؟ اخبار از اتریش بیانگر است که یک جوانی که مربوط به نازیست تصمیم داشته که تمام مهاجرین یک کمپ به قتل برسانه، اما خوشبختانه کماندوی پلیس اتریش او را دستگیر میکنه و چند نوع اسلحه هم از اقامتگاهش پیدا میکنه که خوشبختانه دستگیر میشه. و همین قسم از آلمان هم مهاجرین اظهاراتی داشتند که مقامات آلمانی بیان کردند که 50% افغان‌ها چانسی ماندن در آلمان دارند، با وصفی که راه‌های بسیار صعب العبور و قربانیگیری‌های مدیترانه و دنیای از مصارف خود به آلمان میرسونند و اونجا هم تبعیض دوگانه بر علیه افغان‌ها صورت میگیره. تمامی مهاجرین حق دارند که در برنامه ادغام اجتماعی شرکت بکنند جز افغان‌ها و این مسئله هم یکی از خبرهای ناگوار است که متاسفانه ما داشتیم. در گفتگویی که امروز داشتیم با مسئول نماینده سازمان ملل در امور پناهندگان برای ما یک نوید داد که امکان داره که در ماه جولای که بررسی تازه صورت میگیره افغانستان وارد پروسه شود که ما هم امیدوار هستیم که این پروسه صورت بگیره. خب از اروپا که کمی فاصله بگیریم بریم در کشور خود. چه خبر از افغانستان؟
میخوام یک مسئله دیگر را در قسمت مهاجرینی که در یونان هستند عرض بکنم، بعد میریم به طرف افغانستان. با زیادی از مهاجرین که من مصاحبه داشتم و دید و دید داشتم، اینا از نبود امکانات رفاهی و امکانات بهداشتی و صحی شکایت میکردن. حتی در بعضی کمپ ها و در بعضی محلای است که در 24 ساعت یک بار به مهاجرین غذا داده میشه و می قسم ساندویچ و گوشتی که داده میشه اونا مطمئن نیستن شاید گوشتی باشه که از لحاظ مذهبی و ریاضیا خوردنش جواز نداره. و همین قسم برای طفل‌ها، برای آدمایی که مریضی های شکر و مریضی چربی خون و این مسائل را دارن، اصلا غذای سالمی نیست که اونا صرف بکنن. از افغانستان هم خدمت شما عرض بکنم که افغانستان داره داخل یک فاز جدیدی از فاجعه میشه. حدوداً 1200 از مسافرین شمال افغانستان در شهرهای بدخشان، کابل به گروگان طالبان میره و بعدش هم یک تعداد به گلوله میبندن و یک تعداد با خودشون میبرن. و امروز هم اعضای جامعه مدنی، اساتید دانشگاه ها و دانشجویان و طبقه های از مردم در پارک شهر نو جمع شده بودند برای که دادی مردم مظلومی که در اتوبوس هایشان مورد اختطاف طالبان قرار گرفته دادی از اوها را بخواهند. و متاسفانه وضعیت امنیتی در افغانستان هم بسیار ناهنجار است. آقای آزادی، این اخبار ناگوار متاسفانه هر هفته در کشور ما جریان داره. امیدوار هستم که یک روزی خاتمه پیدا کنه. ما در هفته گذشته، برنامه هفته گذشته که پخش شد، یک زمان بسیار کم است، بسیار خلاصه راجع بهش صحبت کنیم. یک انتقاد یا پیشنهاد بگیم از طرف از دوستای خود در صفحه فیسبوک داشتیم در راجع به بخش و برنامه قبلی که گفتن که ما برنامه رو میریم به سمت سیاسی به جای اینکه اطلاعات بدیم راجع به مهاجرین. البته ما همیشه انتقادات، پیشنهادات و نظرات شما عزیزان با دیده قدر می‌نگریم و همیشه منتظر هستیم که این پیشنهادات، انتقادات شماست که ما را به این توانایی میرسونه تا بتونیم برنامه‌ای که در لیاقت شماست برای شما پیشکش کنیم. نظر شما چیه در این موضوع؟ خب ما زیاد تلاش میکنیم که اخبار مربوط به مهاجرین بازتاب بتیم و اخبار دلگرم کننده نشر بکنیم، اما متاسفانه ما هر قدر که تلاش میکنیم اخباری که دلگرمی به بار بیاره کمتر به چنگ ما میاد. اما مهاجرینی که در یونان هستند تافته جدا بافته از اجتماع افغانستان و از مردم افغانستان نیستند. اینها اونجا فامیل دارن، پدر دارن، مادر دارن، برادر دارن، خواهر دارن. اطلاعات و آگاهی حقی اساسی یک انسان است. اینا حق دارن که در مورد افغانستان اطلاعات داشته باشن، چی خوب چی بد. ما هیچ گونه دیدگاه سیاسی و دیدگاه شخصی در پیرامون هیچ مسئله نداریم. من حیث یک رسانه آزاد و من حیث یک رسانه رسالتمند و دردمند ما حقایق جامعه و حقایق مربوط به مهاجرین بازتاب میدیم. تشکر آقای آزادی. باز یک بار دیگه تکرار میکنم، پیشنهادات، انتقادات، نظرات شما همیشه وقت در نظر خواهد گرفت و منتظر هستیم که از طریق صفحه فیسبوک اتحادیه افغانای مقیم یونان با ما در ارتباط شوین و نظراتتان شریک بسازین. آهسته آهسته با ختم برنامه میرسیم. همه شما عزیزان به الله به نیاز میسپاریم. شب و روزتان خوش. شهر خود